بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج میں تساں کی دسنا چاہنی ہاں کہ اگر تساں جلدی جلدی سیلڈ بنانا ہی ہے تے کس طرح بنایو۔ اگر سبزی وغیرہ نال دیہاڑی نے ٹائم دل کرنا یا نال سلاد بنائیے یا ویسے تساں سینڈوچ وغیرہ بنانا چاہنے ہو، اس نے واسطے کس طرح جلدی بننا، اس وچ جو جو چیزاں نو میں تساں کی دسنی ہاں۔ اساں کول بیبی ٹماٹر ہن، یا انہاں کی سیلڈ ٹماٹر وی آخنے نو، تو بیبی ٹماٹر وی۔ اولیوز ہن اساں، جتنے تساں پسند کرنے ہو، اے تساں نی اپنی چوائس اپر ہے۔ سپرنگ اونین ہے اساں کول، تے اے مولی ہے ریڈش۔ اس نے تو علاوہ ماڑے کول ہے کیوکمبر، میں اتنا پیس یوز کرساں، لیمن، کیرٹ، لیٹس۔ لیٹس اگر تساں دوسری نارمل یوز کرنا چاہنے ہو وی، لیکن می سیلڈ وچ اے پسند ہے، اس وجہ سے تو میں اے رکھی۔ تے ریڈ اونین، اگر تساں وائٹ اونین پسند کرنے ہو تے وائٹ اونین یوز کری سکنے ہو۔ ہن اساں بنانا شروع کرنے آں۔ ہن اس نے وچ اساں تھوڑا جیا پیپر اپنے ٹیسٹ نے حساب نال پاساں، تھوڑا جیا سالٹ، تھوڑا جیا اولیو آئل۔ ہن اس کی اساں اچھے طریقے نال مکس کری گھنساں۔ اے بہت ہی لائٹ سیلڈ ہے۔ تساں اگر ڈنر ٹائم کھانا چاہنے ہو، ڈے ٹائم کھانا چاہنے ہو، اگر کسے وی چیز نال کھانا چاہنے ہو تے بہت ہی ایزی بنن آلی ہے۔ تے سینڈوچ نال کھاؤ تساں۔ اساں فیوچر وچ تساں کی دساں باقی وی کیڑیاں کیڑیاں ریسیپی نال تساں اے کھائی سکنے ہو۔ تے امید کرنی آں تساں کی پسند آسی۔ تے نیکسٹ ایک اور نائس ریسیپی نال حاضر ہوساں پھر۔ تب تک اجازت دیو، اللہ حافظ۔